حسین جنازه‌سینی گؤزلرینه یاغلانیر. ایتیرمیشم بو گولوستاندا بیر گول آختاریرام. اورک سؤزون دئمه‌یه بیر یانان دیل آختاریرام. زینب، یانان اوره‌ییوه شیعه‌لر قوربان. زینب، نه چکیبسن؟ آی کلاه افشین جان، بعضی سؤزلر عمق وجودیدن چیخیر. یانیب یازیرلار. اوستاد شاهین نقل ائله‌ییر. الان دسته باشلاریمیز گلیب میلاد. من نه قدر روضه اوخویام، آی قهری، نه قدر روضه اوخویام، ایکی سری، اوچ سری، دؤرد سری بیر شعر اوخوسام، بو عزیزلر اعتراض ائله‌یه‌جک کی، بابا، نه قدر او شعری اوخویورسان، هامی ائشیدیر. نه قدر بو شعری اوخویورسان، آمما بو دسته باشلارا ایندیه‌نه‌جک بیری اعتراض ائله‌مه‌ییب. چونکی نئچه ایلدیر دئییرلر، حسینیم وای، حسینیم وای. نییه؟ بو روضه‌نین اولین زینب دئییر. اوستاد شاهین نقل ائله‌ییر، تاج‌الشعرا یحیوی کربلادا، عالم رؤیادا، زینب عریانی دئییر، گؤرک قتلگاهیدا داشلاری او یان بو یانا وورور. زینب ال باشدا دئییر، باجیم قوربان، باشیم ها. بو روضه‌نین اولین زینب کربلادا دئییر، باجیم قوربان، باشیم عالی حسین. باجی قارداشی تانیرکن اولا سالم بدنی، باجیم اؤلسون، تانیییم هانسی علامتله سنی. حسین، نه ال وار بیله‌یینده، حسین، اوره‌ییندن اوخ ووروبلار، آی یارالی. باشین بدنینده دئییل، آت دیرناغی وار سینه‌نین اوستونده، باجین اؤلسون، آی یارالی. باخ، بونو دئییرم، ها، گؤر نئجه یازیب ذهنی‌زاده‌ی تبریزی. حسین، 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 گؤز یاشیمی یارالاریوا مرهم ائیلرم. عالم بیله کی، هر یارانین بیر دواسی وار. صحرایا قیزلارین نه دئسین، قاچماسین حسین. بیر قوش آشیانه‌سی یاندی، هاراسی وار. کرب و بلا هواسی بیزه سازش ائتمه‌دی. شامه گئدک گؤرک، اورانین نه هواسی وار، آی قارداش. اوجا سسله یا حسین. یا الله. حسین. باشلا دولان. شاه کفن ای شیعه‌لر، شاه کفن ای شیعه‌لر، کؤهنه حصیر اولدو، کؤهنه حصیر اولدو. شاه کفن ای شیعه‌لر، شاه کفن ای شیعه‌لر، کؤهنه حصیر اولدو، کؤهنه حصیر اولدو. قالدی حسین قودالی‌دا، قالدی حسین قودالی‌دا، زینب اسیر اولدو، زینب اسیر. شاه کفن ای شیعه‌لر، شاه. بیر داها، بیر داها. کؤهنه حصیر اولدو، کؤهنه. کؤهنه. قالدی حسین قودالی‌دا. بیر داها، بیر داها. زینب اسیر اولدو، زینب. جان زینب. زینب اسیر. کربلادا ظلم ایله قان آخدی مقتلده، قان آخدی مقتلده. زینب آغارمیش زلفونه، قان یاخدی مقتلده، قان یاخدی مقتلده. دوشسون کفن‌سیز پیکره، گون شاخدی مقتلده، گون شاخدی مقتلده. اهل حرم مأنوس غم، شامه سفیر اولدو، زینب اسیر. شاه کفن ای شیعه‌لر، شاه. بیر داها، بیر داها. کؤهنه حصیر اولدو. قالدی حسین قودالی‌ده، قالدی.